ادارکی صوبہ ءِ شنگکاری ءِ وزیر جان اچکزئی میڈیا ءَ گوں تران کتگ۔ سیلاب ءَ اثرمندیں مہلوک ءِ امداد ءِ بابت ءَ ادارکی صوبائی وزیر بلوچستان جان اچکزئی مزن وزیر ءَ گوں رابطہ کنت۔ جان اچکزئی ءِ گوشگ اِنت کہ پسنی فش ہاربر ءِ بحالی ءِ واستہ فزیبلٹی رپورٹ تیار کنگ ءِ منظوری داتگ۔ کینسر ءِ درمانانی مد ءَ 18 کروڑ کلدار ءِ فنڈز ءِ اجرا ءِ منظوری ہم داتگ۔ ادارکی صوبہ ءِ شنگکاری ءِ وزیر جان اچکزئی میڈیا ءَ گوں تران کتگ۔ سیلاب ءَ اثرمندیں مہلوک ءِ امداد ءِ بابت ءَ ادارکی صوبائی وزیر بلوچستان جان اچکزئی مزن وزیر ءَ گوں رابطہ کنت۔ جان اچکزئی ءِ گوشگ اِنت کہ پسنی فش ہاربر ءِ بحالی ءِ واستہ فزیبلٹی رپورٹ تیار کنگ ءِ منظوری داتگ۔ کینسر ءِ درمانانی مد ءَ 18 کروڑ کلدار ءِ فنڈز ءِ اجرا ءِ منظوری ہم داتگ۔